السلام علیکم، من نوید محمد شمارا وش اتک کناں گوادر سٹی نیوز ءَ۔ مرچی ما اوشتاتگاں گوادر قبرستان ءَ، منی پشت ءَ شما گندگ ءَ اتاں کہ یک مزنیں ایریے کہ اودا درچک بیتگاں، ہمے کنٹگ والا، مرچی آ پوریں مزنیں ایریا صاف ایں۔ او اے لہتیں مردم ہمے علاقہ ءَ ہستیں، آ تقریباً مرچی 49 روچ بی آ ہمے درچکانی کٹائی ءِ کارا کنگ ءَ او اشاں یک مزنیں ایریا قبرستان ءَ صاف کتا۔ تو باز مردماں تکلیف بیتا، وقت مردم وشیں روچاں یا عید ءِ روچے آتکا بیتگاں، فاتحہ خوانی ءِ واسطہ وتی مردمانی قبرانی کرا۔ تو اشاں باز تکلیف بیتا، وہدے اتکگاں، اشاں وتی قبرا شت کت نہ کتا بیتا ہمے درچکانی وجہ چی۔ بلے مرچی ہمے مردمانی وجہ چی کہ اشاں کار کتا، پوریں ایریا صاف کتا، تو مردم با آسانی ہمدا وتی استیں مردمانی قبرانی سرا روت کت کناں۔ نی بیا رئیں دیما چاریں ہمے مردم کہ کاریں اشانی کرا رئیں او اشاں جست کنیں کہ استیں آخر اشاں کار چیا شروع کتا او استیں او مرچی استیں چنچو روچیں او چی مشکلات اشاں پیش آئیگیں، بیا رئیں اشاں جست کنیں۔ مارا تقریباً ادا مارا بیتے 40 و مرچی نومی روچیں، 49می روچیں ما اے بچے ایریا کلیئر کتا۔ آ سائیڈ ایریا، آ سائیڈ مئے بچک ساتھی آ کپا کاریں بچا۔ انی ما اے سائیڈ گتا سیمی روچیں مارا۔ اے سائیڈ ما کلیئر کنیں، مئے ہستیں ادے کارے چنشی مارا ڈیزل لوٹی، ڈیزل مارا سپورٹ لوٹی، ما ادا کارے مارا ڈیزل اشاں پدا ما اشاں جنیں، ڈیزل مارا جنگیاں، ڈیزل جنیں پدا دوبارہ نہ بی، پدا اے جاگہ نہ بی، بلے دگہ جاگہ درکے آ جاگہ انچو سرکارے بایدے مارا سئے کس دو کس ادا بلگینی انچو رداں، آیاں بجاں تپر بجاں کہ اے پدا نہ رداں۔ دگہ اے بغیر اے نمبے سرا بھی ردی، اے جلدی پاد کے۔ اے ڈنگرا ما برگے اے سائیڈا، اے سائیڈا گا اسے ٹریکٹر اے بلدیا بہ باید چست بکن۔ آ سائیڈا اے نا سئے روچے بلدیا گوشگیں، مئے سنگت بچک گوشگیں بلدیا آؤ آؤ کنگیں۔ بلے نیایگے چن چست کنگے واسطہ۔ مردم سپورٹ مارا بالکل لوٹی۔ انی ما چا ادا ہر کس وتی رضا واسطہ کائیگیں، ما کسی دستا نہ چکیں کہ بیا۔ انی ما وتی جند کنگے، بچک مئے ساتھی کنگے، وتی رضا کنگے۔ کسی بھی اگاں ما گوشے ما نہ کنیں، مارا کس جست بھی نہ کن، اے کارا شما چیا یل داتا نہ کنن، نہ ما وتی رضا۔ ما ہمے دیستا، ما ہمے دیستا وشیں محرم بیتا، دگہ عیدانی روچ بیتگاں، مردم اتکگاں، مایوس بیتگاں، چشانی چیرا شانی قبراں، اے مایوس بیتگاں، اشتاتا بیتگاں، نزانتگے پدا شتگاں۔ ما ہمے ادا نشتگیں، ما قبرستان مدام ادا نشتگیں، ما ہمے چیز چارتا، مئے دلا جذبات ہمے بیتا۔ بلے چاروکاں انچو کہ شما چارت کہ ہمے مردم کہ ادا کاریں آ ہمے گپا جنگ ءَ اتاں کہ ہستیں آیاں پٹرول تو رسگیں، بلے ڈیزل کہ ہمے کہ درچکا کہ گڈاں ڈیزل جننت کہ آ دوبارہ مرودی، تو آیاں ڈیزل ءِ ضرورت ایں اور ڈیزل آیاں نہ رسگیں۔ تو اگاں انچیں مردم ہستے کہ آیاں سپورٹ کت کنتے کہ آیاں ڈیزل دات کت کنتے تو ڈیزل بدنتے۔ اور اشاں اے بھی ڈیمانڈ کتا کہ ہستیں لہتیں انچیں مردم جی ڈی اے یا بلدیہ تعینات بکن کہ آ ہستیں بیایاں ہمے کہ درچک ءَ انی و اشاں کار کتا بلکہ دیما پدا بروداں تو آیانی کٹائی بکناں۔ ایشاں انچو کہ مزنیں محنت کتا و انگا ایشانی محنت جاری ایں۔ تو اگاں ایشانی سرا کار مہ بی او انچو یل دیگ بہ باں، پدا چیزے ٹائم ءَ رند دوبارہ رداں۔ تو پدا ہمے کار دوبارہ کنگ لوٹی۔ و ہرچ چاروکے ہستیں کہ آیانی دلا اے وڑیں چیز ہستیں کہ آ لوٹاں کہ مدد کنگ لوٹیں تو بیایاں۔ اے تقریباً 4 بجے ٹائم ءَ اشانی کار چالو بی داں کہ عصر ءَ چی رند اے کار کناں۔ تو بیا اشانی مدد بھی بکنتاں کہ استیں اشانی افراد قوتے بھی اشانی سک باز ضرورت ایں۔ و اشاں اے بھی ڈیمانڈ کتا کہ بلدیہ گوادر ءَ کہ ساری ءَ ہمے وڑ اشانی کہ ہمے برتگیں درچک کہ چست کتا بیتگا، انی تقریباً چیزے ٹائم بھی اے چست نہ بیگ ءَ آں۔ تو اشاں ہمے ریکویسٹ کتا بلدیہ گوادر ءَ کہ بیایاں بلدیہ استیں مردم اشاں چست بکناں تاکہ اے جاگہ مکمل صاف بہ بی۔ گلیں چاروکاں، نی ما شمئے کرا چہ اجازت زیریں، انشاءاللہ ملیں یک دگہ ویڈیو توکا۔ بلے آخری ءَ ما شمارا ہمے ریکویسٹ کنیں کہ ما یک نوکیں بندات کتا بلوچی ہیڈ لائن ءِ، تو اگاں شمارا استیں ہمے چیز دوست بیگیں، سر و سوجاں الم مارا سر بکنتاں۔ انشاءاللہ ملیں یک دگہ ویڈیو توکا۔ خدا حافظ۔